بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول العالمين. Welcome everybody in the my second lecture with you in the biochemistry course in the Sudan Virtual Academy, Medical Academy. Today we'll talk about the hemoglobin and myoglobin biosynthesis and some of the functions. So we'll cover during this session, inshallah, describe the structure of the hemoglobin and myoglobin, explain the biosynthesis of hemoglobin, describe the organization of the globin genes, including alpha genes family. And by the way, I will go to also to the beta family genes, explain the regulation of the globin biosynthesis by iron and other iron-related transcription factors. And we will be able to explain the regulation of the globin biosynthesis by heme and explain how the hemoglobin is involved in the oxygen transport and describe the factors affecting the affinity of the oxygen or the hemoglobin to oxygen. So as the introduction, I will start by the general type of proteins that contains the heme. We'll concentrate in this session about the hemoglobin and the myoglobin, but we'll give just like review of the other type of proteins that contains the heme. Which episode, Shabab? I just can't see something different. Okay. Sorry. And as introduction, I said I will give again. Point of time, I okay. Hello, Samin Saudi. Shabab. أين طيب جميل؟ قلنا هذه دي introduction عن أنواع البروتينز الثانية اللي فيها الهيم as one of the components. و this include the following table. القطع. اوكي. قطع ثاني؟ ثلاثة مين؟ اوكي. So, المجموعة من البروتينات الموجودة في الجدول ده كلها بتحتوي على الهيم as part of the prosthetic group الموجودة في ضمن البروتينات دي. الهيموغلوبين our most blood protein transporter of the oxygen as you know. الميوغلوبين the storage form of the oxygen in the muscle. والسيتوكروم C which is involved in the electron transport chain. والسيتوكروم B450 الواحد من البروتينات في الليفر مسؤولة من الديتوكسيفيكيشن والهيدروكسيليشن اوف ذا زينوبايوتكس والديتوكسيفيكيشن اوف ذا فورين سبستنسز كاتاليز انزيمز و فانكشن از ديجريديشن اوف ذا هيدروجين بيروكسيديز وبيرسايد و ترانس تريبتوفان بايروليز also its function is to oxidation of the tryptophan والناتريك اوكسايد سينسيز is the enzyme that activates the synthesis of nitric acid or nitric oxide, sorry. So all these contain the heme as part of their structure. And when we have an oxygen or sorry, any non-protein component with the protein, we call it the prosthetic group, additive group to the protein. So this is the structure of the protein, the hemoglobin, these four polypeptide chain, two alpha chains and two beta chains in the RBCs, as you guys can see my pointer. And within these, the yellow circle with the red center circle, this is the heme component. And because the heme is non-protein component, or it's not even type of amino acids which are the component of the proteins, is known as the prosthetic group. So in the hemoglobin, we have four heme or four prosthetic group as the heme constituent. So all these proteins
they contain the heme as a prosthetic group in their structure, whether they are enzymes or normal plasma proteins like the two upper ones. So we'll concentrate on the hemoglobin and the myoglobin in this lecture, inshallah. This is the myoglobin structure. It is a single polypeptide chain with three-dimensional structure. If you remember in our lecture yesterday, we said that the amino acid chain can rearrange itself into a three-dimensional structure by having the primary structure in the skeleton of the amino acid, which are tied by peptide bonds. Then they can form in the secondary structures alpha helix and beta sheets, which can form the helical shape or the beta bleed sheets. And in the tertiary structure, where the protein will have its full thermodynamically the most stable configuration or the three-dimensional structure, where the some of the alpha helix and some beta sheets can have some extra bonds or forces that can stabilize the polypeptide chain. And in this case, the polypeptide chain of the myoglobin is only a single polypeptide chain with a full three-dimensional structure. Again, the red like rectangular shape with the yellow circle inside, or the verb globular shape in the center, is the heme of the myoglobin. So both the hemoglobin and the myoglobin contain the heme as the prosthetic group. The hemoglobin structure, as we mentioned, if you remember yesterday in our lecture, that the heme is one of the proteins that can reach up to the fourth level of the structure of the protein, or the tertiary structure, and it's higher level of the protein structure. So it is a tetramer which contains four globin units, and each of these contain its own heme unit. Hemoglobin is known as a conjugated protein because, as I mentioned just in a few minutes ago, that it contains a heme which is non-protein constituent or non-fatty, non-amino acid constituent as the prosthetic group. Also is known as the metalloprotein because it contains the ferrous ion, Fe2, our iron ion, as part of the molecule of the hemoglobin. بمعنى آخر الشباب الهيموغلوبين هو واحد من البروتينات الكونجوجيتد بمعنى مرتبطة مع مركبات أخرى ما هي زي السيمبل بروتينز. أمس في الكلاسيفيكيشن قلنا البروتينز فيها سيمبل بروتين إذا كان تكون من أحماض أمينية بيور أو إذا جينا عملات هيدروليسيس حللناها تدينا بيور أمينو أسيد ما في أي مركب آخر. هنا لأنه الهيموغلوبين كونتينز مركب عضوي آخر ما هو من أحماض أمينية اللي هو الهيم برودكت أو الكومبوننت في كله من واحدة من الفور يونتس بتاعت الجلوبين يسمى بالكونجوجيتد بروتين. كذلك لاحتواء على واحدة من المعادن اللي هي الحديد في الحالة دي بيسميه برضو ميتالو بروتين لأنه يحتوي على الحديد اللي هو داخل الهيم. So in summary, the hemoglobin consists of two main parts, the globin, two alpha units and two beta units of the protein polypeptide chains, which are attached or combined to each other by the tertiary level of the protein structure. And in the center of each of these globin, we have the heme prosthetic group, and the heme is consists in itself by tetrabirol. And we'll see what this we mean by the pyrrole plus a ferrous ion unit. So the two constituents of the hemoglobin are the globin protein and the prosthetic tetrabirol or the heme constituent. This is a structure as we just see it in the previous slide in different color and different images. And the two alpha sheets, you can see the alpha
two alpha polypeptide chains and two beta polypeptide chains, and in the center of each we have the heme constituent, which is a prosthetic group, and within the heme we have the ferrous ion. Regarding the myoglobin, it is the protein of the muscles which can store or the facilitate the provision of the oxygen in the muscle. It is found by around 2.5 grams per deciliter or per 100 grams of the muscle, or it represents 2.5 grams or 2.5%. And in the cardiac muscle, the myoglobin consists around 1.4% of the total muscles of the heart, and in the smooth muscle it reaches up to 0.3. As you know from the previous slide, it is almost similar to the hemoglobin in almost the general structure of the globin unit and the heme unit, but it is a single molecule. It is single polypeptide chain, like not like the hemoglobin, which is tetramer. The human hemoglobin, myoglobin, contains 152 amino acids with a molecular weight of 17,000 and 500 kilodalton, sorry, not kilodalton. So it is one of the small type of the proteins or plasma protein. And the hemoglobin molecule can combine with one oxygen molecule with higher oxygen affinity than the hemoglobin for the respiration of the muscles. So both the myoglobin and hemoglobin, they can bind to the oxygen in a way or another. And you know, each molecule of the hemoglobin, because it's a tetramer, can combine to four molecules of oxygen. While the myoglobin, which is only singular polypeptide chain, can bind to only one oxygen molecule. But the binding and the affinity of the oxygen to the myoglobin is more than that of the hemoglobin. This is described in the following. The normal concentration of the, when the partial oxygen concentration in the tissue is 30 millimeter mercury, the myoglobin is 90% saturated, while the hemoglobin will be saturated only at 50%. In other words, if we have the myoglobin and the hemoglobin in the same medium, if you assume that we want to prepare it in the lab and we provide the oxygen will bind to the myoglobin more than the hemoglobin. So in the normal state, it can be up to 90% saturated with oxygen when the partial oxygen pressure in the normal body is up to 30 millimeter mercury. While the hemoglobin will be saturated only by 50%. So there's 40% difference between the two, although each molecule of the hemoglobin can bind to four oxygen units, but still it will be only 50% saturated. واضح الكلام ده يا شباب ولا هعمله بالعربي؟ يعني قابلية الأكسجين للالتحام والاتحاد مع الميوغلوبين أكبر بكثير من التحامه أو ارتباطه مع الهيموغلوبين. إذا كان عندنا 30 مليمتر مركب ده الأكسجين بتاع البارشل درجة بتاع الأكسجين في البلازما بيكون منها حوالي 90% ساتوريشن ده الميوغلوبين, في حين انه only 50% في حالة الميوغلوبين. لكن في حالة الاكسرسايز الكمية بتاعت الميوغلوبين ساتوريشن بتنزل ل only 5 مليمتر مركري, ويكون كل 90% الاكسجين بتاع الميوغلوبين has been released to be used for the production of the energy. يعني الجزء ده اوكي, شايف في حد عمل ناية علامة عليها؟ في سؤال خاص بالكلام ده؟ الشاب اللي عمل الهايلايتنج دي, do you mean to highlight the depression او الدروب بتاع ال partial oxygen pressure
في حالة الاكسرسايز. أي سؤال يا شباب؟ ولا واصل؟ نو واصل. طيب جميل. الهيم جروب هو الكومبوننت زي ما قلنا الغير بروتينيه او الغير يعني ماذا الطبيعه بتاعت الاحماض الامينيه زي ما الكومبوننت بتاعت البروتين بيتكون من حديد وبورفرين رينج. البورفرين رينج اللي هي موضحه هنا في الشكل في النص ده، لو شايفين البوينت بتاعي باللون بالكلر هنا ده البورفرين، في البروسيس على الرياكشن بنسميه بورتو بورفرين، وهنجيبه بعدين هنشوفه يعني بنصبه شنو، لكن بدون حديد بيعتبر بورفرين، واذا اضاف له الحديد بقى فولي ميتالو بورفرين او هيموغلوبين. جميل. البورفرين بيتكون من اربع وحدات على البايرول، المركب اللي في اللفت ده اللي انا بشير له بالبوينتر ده بايرول رينج فيها شكل خماسي غير مشبع، وفيه نيتروجين واحده من الكورنرز ذات الشكل الخماسي. سو الانساتوريتد سايكليك اورجانيك موليكيول ده اسمه البايرول، اربعه منه مع بعض يتحدوا ببرانشز ثانيه بيسووا لنا البورفرين اللي هو تيترا بايرول من اربع وحدات، كل وحده منهم لاحظوا ممكن اقول ده رقم واحد وده رقم اثنين ثلاثه واربعه. هجين بيتحدوا بربط معينه عشان يدونا الشكل النهائي بتاع الميتالو بورفرين او الهيم موليكيول. جميل. ده توضيح زياده لشكل السايكليك تيترا بايرول اللي هو يكون فيه كونجيجيت سيستم اوف دبل بونز بالريد كلر بتاعت الفيروس ايون مع الاربعه نيتروجين هيتس بتاعت البايرولز الاربعه، وبيتحد معها بروابط بتاعت نون كوفالنت بونز، وبيعمل معاها يعني اتحاد بحيث انه يكون يعني ستابلايزنج المركب، وفي نفس الوقت بيدي نفسه الاريحيه بحيث انه هنا في كل واحده من النيتروجينات دي في ان شيرد الكترونز في الناحيه دي بيكون تدي النيتروجين ده سلايت نيجاتيف تشارج، وهنا الفيروس ايون زي ما عارفين هو بوزيتيف تشارج كاتايون، سو الانتراكشن بين الاثنين ديل بيخلي في نوع من الفورس بتاع الستابلايزيشن تخلي التيترا بايرول ده بيتحد مع بعض، ودي الرينج اللي هي الميثاين بريدجز بين كل بايرول والثاني بنسميها الميثاين بريدج، وكل واحد من ديل سو بايرول رينج، فسو وي هاف جوت فور بايرول رينجز كومبايند توجذر تو فورم ذا ميتالو بورفرين او الهيم يونت. الاكسجين بايندينج زي ما ذكرنا الفور يونتس بتاعت الجلوبين each contain a heme زي ما هنا موضح لنا بيدينا صوره كبيره، كل واحد منهم يكون عنده فرصه انه يحطوا bind with one oxygen so four proglobin units will bind to four oxygen molecule cooperatively or in a cooperative manner. بمعنى شنو؟ الاتحاد بتاع الاكسجين مع الهيم يونت اللي هي الوحده الاساسيه بيرتبط معها الاكسجين زي ما في الشكل في النص هنا، لو ملاحظين الفيروس قبل ذكرنا انه مرتبط مع الاربعه نيتروجينات الموجوده في البورفرينز او الهيم اللي كان بدون الفيروس يونت، والاكسجين بيرتبط مع باعتباره هنا نيجاتيفلي تشارج اجين، وهناك في الهيستيدين موليكول واحد من المكونات بتاعت البوليبتايد تشين للالفا هيلي الالفا تشين او البيتا تشين على حسب ما هي موجوده وين. فارتباط الفيروس بيعمل سته روابط كيميائيه مع المكونات اللي حوله، اربعه منها مع النيتروجينات زي ما شايفين هنا باللون الاحمر، اربعه روابط بين الفيروس ايون وكل واحد من النيتروجينات الاربعه، ورابطه مع الاكسجين خمسه روابط، ورابطه اخيره مع الهيستيدين موليكول اللي هو جزء من البوليبتايد تشين سواء كان بتاع الالفا تشين او البيتا تشين بتاع الهيموجلوبين سوري الجلوبين المعين في الهيموجلوبين.
واضح يا شباب؟ So total number of bones هي 6 bones. البوند الواحدة مع الهيستيدين زي ما ذكرنا هنا باللون الأخضر تحت، وبوند مع الأكسجين من ناحية الفوق. So again you can imagine the heme molecule as a planar molecule، كأنه مركب مسطح عنده أبعاد أفقية ورأسية وفي الاتجاه الثاني. فالآن بشكله الجديد ده بشكل مركب يعني ثلاثي الأبعاد، فيه الجزء الأعلى الرأسي يشكله الأكسجين والهيستيدين، والمستوى الأفقي بتمثله البولي التترا بايرول رينج بتاعت البايرولز الأربعة. طيب نفس الكلام بيحصل في حالة الهيموغلوبين أو الهيم بتاع المايوغلوبين، كذلك ارتبط في البوليبتايد تشين بروابط غير تساهميه، وفي السنتر بتاعه يكون في الفيروس ايون، وبيرتبط مع النيتروجينات الاربعه بتاعت الهيم اللي هو في الداخل هنا ملون باللون الاحمر، والدائره الصفراء دي توصل لنا الفيروس ايون. واضح يا شباب؟ طيب الاكسجين ترانسبورت بيحصل بانه زي ما عارفين الفانكشن بتاعت الهيموجلوبين تو ترانسبورت ذا اكسجين فروم ذا لانجز to the other tissues of the body. البايندنج زي ما ذكرنا قبل شويه كل واحد من الالفا او البيتا جلوبين يونس بالهيم بتاعه ترتبط مع اكسجين، فبالتالي اربعه يونس مع اربعه اكسجينات وتوديهم لغايه السبيسيفيك تيشوز، تعمل لها ريليز هناك وتجي باك تيكينج باك الكربون دايوكسيد والبروتون بتاع الهيدروجين من التيشوز المختلفة باك لللنجز. الهيم ريسبكتيفلي وريفرسيبلي سوري بايند تو اكسجين هينس هيلب ان اتس ترانسبورت. الريفرسيبلي بايندنج هناخده في المحاضرة الجاية اللي هي يعني فرصة للارتباط برابط غير تساهمية، إذا أزلنا المؤثر المعين أو عملنا يعني الفاكتور اللي كان عمل الارتباط لأي سبب أسباب حصل له ريليف ممكن يرجع المركب في شكله الغير مرتبط. فالهيم يعمل ريفيرسيبل بايندينج بالأكسجين بحيث أنه يصل للتارجت تيشو يعمل له ريليس. In other words الديزاين أو النهاية الجاي ده بيوضح لنا أنه في اللنجز بيجي الأكسجين من الانهاليشن الخارجي وبيمشي للبلود، وفي البلود الاكسجين بيكون يعني يدخل على الار بي سيز، وفي الار بي سيز بالتحديد يتحد مع الهيم بتاع الهيموجلوبين الموجود في الار بي سيز، فالار بي سيز تشيله وتوصله لغايه التارجت تيشوز، هي تكون دي ار بي سيز مشبعه بالاكسجين وتمشي لغايه ما تصل للتيشو المعين سواء كان اللنجز او كان الكدني او كان الليفر ولا المفصل ولا اي واحد من الاعضاء الاخرى، بتحصل لها ريليز الاكسجين وترجع الار بي سي بالكربون دايوكسيد والهيدروجين ايون الناتج من اي تفاعلات ميتابوليك بروسيسز في السبيسيفيك تيشو المعين. طيب الفانكشنز بصوره عامه زي ما قلنا الترانسبورت على الاكسجين from the lungs to the different tissues والفاسيليتيشن بتاع ترانسبورت باك اوف ذا كربون دايوكسيد and the hydrogen ion, and it is in this way it is part of the buffering system. Buffering system بمعنيين أو بمفهومين. المفهوم الأول كل البروتين بصورة عامة خاصة البلازما بروتينز باعتبار فيها يعني أحماض أمينية في داخلها at the specific physiological pH بيكون positively charged بعضها negatively charged. إذا كانت بلازما بروتين الغالب عليها negatively charged for example تعمل absorption لأي extra hydrogen ions positively charged، وبالتالي أي بلازما بروتين عنده role في البفرين system. إذا كان في excessive hydroxyl ions في حالة الالكالينيتي أو الحالة القاعدية كذلك أي بروتين من البلازما بروتين بصورة عامة بيعمل على امتصاص الاكسسيف هيدروكسيل ايونز بأنه يديها من الهيدروجينات تحته الموجودة في
الاحماض الامينيه في داخله. فدي بصوره عامه على البلازما كلها، لكن بالنسبه للتحديد للهيموجلوبين باعتبار واحد من الموست اكتيف بروتينز في البلازما، عنده قابليه انه ياخذ الاكسجين من اللنجز ويديه للتيشوز، و it can take back the carbon dioxide which can play a role in the acidity of the blood or the different medium of the reaction to the lungs to be exhausted out in the inhalation process. فبيكون برضه عنده البفرنج جوب. طيب في حالة الهيموجلوبين في دخوله لللنجز يكون فري من الاكسجين، يسميه دي اوكسي هيموجلوبين، ويكون عنده قابليه للارتباط مع في حاله على دي اوكسي، يكون ما عنده اي اكسجين زي الدي اوكسي رايبو نيوكليك اسيد، يكون ما في اكسجين، بالتالي عنده قابليه للارتباط مع الاكسجين لانه كان في كربون دايكسايد ريليز الكربون دايكسايد. لكن الفكره بتاعت الارتباط مع الاكسجين في اللنجز ما هي بتجيب كل الهيدروجينات اكسجينات سوري الاربعه تتحد مع الماء في وقت واحد، لا بيتحد اول اكسجين موليكيول مع اول فور اكزامبل نقول واحد من الجلوبينز الفا او البيتا، القابليه بتاعت الارتباط على الاكسجين الموليكيول الثاني تكون مضاعفه، يعني الافينيتي بتتضاعف كل مره الى الضعف. ففي في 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 دياجرام نوضح هنا في السلايد الجايه. في بعد ما اخذت اربع اكسجينات بتمشي بقى لايه؟ الديفرنت تيشوز بيحصل لها هناك ريليز، والحاله دي بسميه الاوكسجينيتد او الاوكسي هيموجلوبين لانه مشبع بالاكسجين وترانسبورتد في البلود ستريم الى التارجت تيشو، وهناك يحصل ريليز اجين للاكسجين. طيب الاوكسي هيموجلوبين فيرسز دي اوكسي هيموجلوبين، في اليسار الاوكسي دي اوكسي هيموجلوبين بيسموه التي فورم او التاتو او التاتو فورم عند التيشو، بيكون خلاص يعني ادى الاكسجين بتاعه للمايوجلوبين اذا كان خلينا فور اكزامبل المصل، وبيسموه اللي الدي اوكسي فورم اوف ذا هيموجلوبين، والبايندنج افينيتي تكون لو. وهنا في الحاله دي يكون عنده قابليه انه يدي الاكسجين بتاعه للتيشوز. النوع الثاني اللي هو الريلاكس في الحاله بتاعت اللنجز يسموه الار فورم الاوكسجينيتد فورم اوف ذا هيموجلوبين، يعني اول ما يدخل على اللنجز ياخذ الاكسجين بتاعه ويطلعه الى النهايه، الافينيتي هنا تكون عاليه. وفي الدياجرام هنا لو ملاحظين التنس كونفرميشن في اليسار ده فري من الاكسجين اللي هو الدي اوكسي هيموجلوبين فورم، ويكون الوحدات بتاعته متباعده في حال انه الاوكسجينيتد مولكيول من الهيموجلوبين بيكون مور يعني بايند تو ايتش اذر وكلوز لبعضه، وده اوكسجينيتد فورم يسموه ريلاكس كونفرميشن، يعني كل واحد من البوليبتايد تشين زين ماخذ الفول يعني بايندينج مع الوحده الثانيه، مثلا الفا مع البيتا والبيتا مع الفا الثانيه، بيكون كل القوه الممكن تديهم ريلاكسيشن يعني ستيت بتكون يعني ماخذه الفول اورينتيشن بتاعها. ممكن نمشي للسلايد الجايه اللي هي فيها الفاكتورز وفيها الافينيتي بتاعت الموليكيول بتاع الهيموجلوبين للاكسجين. فاذا قلنا at the first time هنا في الليفت في بالنسبه للسكرين بتاعتي انا معامل بالبوينتر the affinity of the hemoglobin for the first oxygen molecule، يعني اضافه اكسجين للموليكيول الاولى اذا اعتبرناها affinity number one، ال affinity of the second affinity or the affinity to combine with the second oxygen will be doubled، يعني اول ما ارتبط الاكسجين الاول بيعمل يعني زي ستيميوليشن لباقي الجلوبينات الثانيه المرتبطه بالاكسجين، تقول لها يا اخي كانه بيناديها يقول له تعالوا فينا اكسجين متوفر، فبيكون الحكايه في الاكسجين الثاني مضاعف القابليه على الارتباط. تمشي للاكسجين الثالث بدل ما كانت هنا مضاعفه تبقى 4 تايمز، تضاعف لاربع اضعاف القابليه. وكنت تمشي للنايم تمشي بطريقه هندسيه
تبقى الاكسجين الرابع يكون عنده قابليه للارتباط مع الهيموجلوبين ب 8 اضعاف الاكسجين الاول. اذا قدرنا نعمل ثاني يعني اكسبلانيشن للكلام ده، اذا انا ما اعرف واضح ولا لا، لكن اذا قلنا مولكيول بتاع هيموجلوبين عنده 4 زي ما بيقولوا جيوب، قابل كل واحد منا ياخذ له اكسجين مولكيول، تجعل الاريا بتاعت اللنجز فيها الاكسجين افيلبل، التندنسي اوف بايندنج وذ ذا فيرست اكسجين ليت اس اسيوم انها كانت 4. الاكسجين الثاني ارتباطه يكون بنسبه مضاعفه به ب 8 تايمز. كان الاولى كانت 4، الثاني حيكون 8، والبعد حيكون 16، والبعد حيكون 32 and so on. فبتكون بمطوله هندسيه. الفاكتورز افكتنج الاوستيريك فاكتورز اللي هي بتخلي فرصه للهيم انه يرتبط مع الاكسجين تعتمد على البي اتش اوف ذا انفايرمنت، وهنا بتكلم عن الفيسيولوجيكال انفايرمنت بتاعت البلازما، واللي هي زي ما عارفين كلكم انه بتساوي كم يا شباب؟ النورمال بي اتش بتاعت البلازما. حد ممكن يتفاعل معانا شباب؟ سامعيني يا شباب؟ 7.3 ايوه 7.3 او 7.4 in average 7.35 تقريبا او 7.4، ده ال average pH بتاعت ال normal physiological plasma pH. So if this pH change by for any reason it can affect the binding of the oxygen with that specific molecule. برضو الفاكتور الثاني ال partial carbon dioxide pressure، يعني كمية التركيز بتاع الكربون دايوكسيد في الدم، واللي هو اوبوزيت للبارشل اكسجين بريشر. اذا كان الاكسجين بريشر عالي يكون البارشل الاكسجين بتاع الكربون دايوكسيد يكون اقل او العكس. الفاكتور الرابع هو الافيلابيلتي اوف 2 3 باي فوسفو باي فوسفو جليسترايد او جليسترول، اللي هو ده بيعمل في الديوكسي فورم اللي تذكروا في السلايد السابقة. هنا ال 2 3 ديوكسي فوسفو جليسرايد موليكيول إذا كان موجود بيدي فرصة لنا أعلى. So these are the factors which affect the binding of the oxygen with the hemoglobin molecule. الهيموجلوبين F available or able to bind oxygen with greater affinity than hemoglobin A، ودي حنجيب شوية في الصلاة الجاية. عندنا 3 different types of hemoglobin: hemoglobin A1، hemoglobin A2، وهيموجلوبين F. ال F ده خاص بالفيتوس وال newborn babies. الهيموجلوبين A هو المين بتاعنا الموجود في ال adults، وفي small amounts من hemoglobin A 2 اللي هو بنشوف بعد تركيبه والفرق بيناتهم شنو. اي سؤال سو فار يا شباب؟ ال 2 3 بس فوسفو جليسرايد اهميته شنو؟ اهميته في الـ في الـ في الـ في الحاله تحت الريلاكسيشن او سوري في حاله تحت الدي اوكسي التنس فورم بيكون موجود كمركب يباعد بين ال 2 بيتا مولكيولز، وبرضه الى حد ما بين التو الفا لو ملاحظه هنا في الدياجرام في اللفت هنا في الدياجرام ده التو 3 باي داي فوسفو جليسرايد ده بيكون مرتبط بين التو بيتا مولكيولز، وعامل برضه زي بارير بين التو الفا مولكيولز بتاعت الجلوبينز، ودي التنس كونفورميشن ويكون الافينيتي فيها للأكسجين very low. فإذا حصل الأكسجين دخل بيعمل زي يطرد ال 2 3 دي بي جي اللي هو 2 3 داي فوسفو جليسرايد أو جليسرول، ويستبدل بالأكسجينات بتاعت الأربعة تحت مع المركب. واضح؟ عشان كده ده يكون المور ريلاكس فورم والكونفرميشن فيه يعني كل الفرصه بتاعت لو تذكروا قلنا امس في الـ في الـ في التيرشر ستراكشر
العلاقه بين كل واحد من البوليبتايد تشين. فور اكزامبل اذا اعتبرنا دي رقم واحد اثنين ثلاثه اربعه، العلاقه بيناتهم هي نون كوفالنت بونز، ما في روابط هنا تساهميه بيناتهم، انما هي روابط غير تساهميه زي يكون هيدروجين بونز ولا غيرها من المرابط بتاعت الايون استراكشن الكتروستاتيك بونز وغيرها. هنا تكون في قمه الضغط بتاعها، بالتالي يكون الريلاكسيشن فورم يكون فيه المركب مواقف تراحته تماما مشبع بالاكسجين، وكل البوسيبل بونز والفورسز بيناتهم تكون فولي يعني وركينج اند بايندينج ذا ديفرنت بوليبتايد تشين مولكيولز ان ذا تيرشري ستراكشر. جميل. طيب Yes. الكومن تايبس بتاعت الهيموجلوبين، عندنا فرايتس كثيره من الهيموجلوبين كلها من النوع التترامر، بمعنى انه في اربع وحدات بتاعت جلوبينز كل واحده فيها هيم يونت، وبيقسموا بصوره عامه لايه الهيموجلوبين اي 1، ومنه بيكون تكونوا تقدر تتذكروا انه بيرتبط مع الدايابيتس كنترول او مانجمنت بتاعت الدايابيتس، مشهور بانه الهيموجلوبين اي 1 سي واحده من التستات بتعمل عشان يشوف الدايابيتك بيشنت هل كنترولينج البلود جلوكوز ليفل بتاعته for the last 3 months or not. This is a historical. والنوع ده من الهيموجلوبين اللي هو يكون فيه 2 الفا و2 بيتا و found normal in the others. ده النورمال بتاعنا احنا الناس الادلتس. والهيموجلوبين A 2 consists من 2 الفا و2 جاما سب يونتس، اللي هي دي بالنسبه للجلوبين يونتس، سواء الفا وبيتا دي كلهم جلوبين يونتس يا شباب في البروتين بارت من المركب. فهنا بيكون 2 الفا و2 بيتا او سوري 2 جاما يونتس، وفي يوجد في الادرس ان سمول اماونتس. طيب النوع الثالث اللي هو الهيموجلوبين اف، من الاف بتاعته دي ريفيرنج للفيتوس، كونسيست اوف 2 الفا و2 سوري فوق دي كانت دلتا وهنا جاما 2 جاما، هنا 2 الفا و2 دلتا، وهنا في الهيموجلوبين اف اللي هو كونسيست اوف 2 الفا و2 جاما سب يونتس من البوليبتايد تشين بتاعت الجلوبين، ويوجد في الفيتوس والنيو بورن انفانتس. جميل. سو ذا جلوبين جينز، الجينات بتعمل يعني تريجرنج او تدي السنسز بتاعت الديفرنت تايب اوف ذا بروتين هي 7 ميجر جينز، منها يسموها الفا لايك جينز والبيتا لايك جينز، يعني زي نظام عوائل او جروبس بتاعت جينز، وفي شكل كلاستر كل واحده منها بتقسم لنوعين 2 ميجر كلاستر الالفا لايك والبيتا لايك جينز، هناخد منها شيء من التفصيل. الالفا لايك جلوبين جينز في الدي ان ايه اللي بتعمل ايدنتيفيكيشن وسنسيسز او تدي الاوردر بتاع سنسيس على الالفا جلوبين من الهيموجلوبين، لوكيتد في الشورت ارم اوف ذا كروموزوم نمبر 16، وايل البيتا لايك جين فاميلي لوكيتد اون ذا كروموزوم 11. وده زي توضيح ليها الالفا، قلنا تكون الالفا فاميلي موجوده في الشورت ارم بتاع الكروموزوم 16 هنا في اليمين هنا، اوكي الشورت ارم بتاع الكروموزوم 16، وايل البيتا لايك جينز بتكون موجوده في الكروموزوم نمبر 11. الجلوبين جينز قلنا منها الفا لايك بيتا لايك فور ذا تفاوض الهيموجلوبين اتحدوا مع بعض وشيدون الهيموجلوبين، وعشان نشوف يا واحد منه بيعمل يا نوع من الهيموجلوبينات اي 1 ولا اي 2 ولا اف، دي اللينكج التو لايكس جينز بتكون فيها سب كلاسز الفا and zeta genes. والبيتا لايك فيها 4 different types، اللي هي البيتا المعروف بتاعنا والدلتا
و 2 جاما جينز و 2 ابسلون. هشوفها برضه في الدياجرام الجاي في السلايد الجاي دي. يعني بمعنى اخر الجينز بتعمل زي منها تطلع تصنيع الديفرنت تايبس اوف جلوبين، سواء كان الهيموجلوبين بتاعنا المعروف بتاعنا فيو 2 فيو 2 الفا 2 بيتا ادلتس، او الجلوبين بتاع المايوجلوبين، او باقي الهيم كونتيننج بروتينز بتكون كلها من الجروب بتاع الجلوبين جينز كلاستر دي السبعه، منها قلنا اثنين في البيتا وخا 5 في سوري اثنين في الالفا و5 في البيتا. Within the beta عندنا two subclasses sorry من دون الالفا عندنا two subclasses الفا and zeta gene، وفي البيتا like عندنا بيتا دلتا جاما و epsilon اربعه منهم اثنين في الحاله تحت الجاما. So this is if we can imagine this is a polypeptide chain sorry a polynucleotide chain of the DNA. الجينات اللي بتعمل الامبريونيك هيموجلوبين هو بتاع الفيتوس سوري الامبريونيك هيموجلوبين، منها دي زيتا وابسلون والفا وابسلون الثاني. اوكي البيتا لايك فيها الفا سوري لا سوري فيها الجاما وال 2 جاما هنا وفي 2 الفا في الحاله بتاعت الفيتس هيموجلوبين، والادلتس النورمال هيموجلوبين بتاعنا فيه 2 الفا وواحده منهم الفا تيبيكال وهنا الفا برضه تيبيكال، وهنا في الدلتا بتاعت التابع للبيتا جلوبين وفي هنا البيتا جلوبين الثاني. سو دي من البيتا بيتا جين الفا جين، ودي الاثنين تبعات في الكلاسيفيكيشن بتاعها للبيتا فاميلي والابسلون تبع للالفا فاميلي الفا والزيتا ديل في حاله الالفا لايك جينز، وفي البيتا لايك جينز فيها البيتا سوري البيتا هنا والتو جاما هنا جي جاما 2 جي اي جاما 2 وفيها الدلتا والابسلون. جميل. يبقى عندنا الفاميلي بصوره عامه اما ابسلون او 2 جاما الفا ان بيتا سوري دلتا نوت نوت الفا، تدي كلها من البيتا لايك فاميلي و in the same order in which they are expressed during the development. قلنا من الامبريونيك تيل الابسلون وفي الفيتال او الهيموجلوبين اف يكون النوع ده من الجلوبين جينز، وفي الادرس يكون الدي الموست دوميننت الفا فيها الالفا المعروف العادي وهنا الفا، وفي في البيتا في الدلتا والبيتا، والدلتا هنا تابع ليه الفاميلي بتاعت البيتا لايك جينز. again ده توضيح تاني. البيتا جين كلاستر الكروموزوم نمبر 11 يحتوي على ابسلون باللون الاخضر، 2 جاما جاما اي وجاما جي ده في الفيتس هيموجلوبين، وفي الدلتا عندنا اللي هي تابع للبيتا فاميلي لايك فيها هيموجلوبين A2 قلنا بيجي بصورة يعني بكونسنتريشن لو في الأدلتس، والبيتا فاميلي الموجودة في هيموجلوبين A سواء كان A1 أو A سو A1 سوري، ودي فيها الألفا و2 بيتا. جميل. الألفا جلوبين جين كلاسترز هي في كروموزوم 16 تحتوي على الزيتا 1 زيتا 2 وألفا 2 وألفا 1. Again المسج المفروض تاخذها من التو سلايدز الدية والسابقة لها انه الالفا كلاستر يوجد في كروموزوم 16 في تو سب يونتس، اما زيتا هتكون زيتا 1 وزيتا 2 او الفا 1 والفا 2. اوكي الكلاستر بتاع الكروموزوم 11
فيه four types من البيتا لايك جينز الابسلون وتو جاما واحد دلتا واحد بيتا. سو دين مع بعض كلهم يسموه بيتا كلاستر او بيتا لايك كلاستر في كروموزوم 11 والالفا لايك كلاستر في كروموزوم 16. كان في نهاية سؤال؟ حد يحاول يسأل؟ لا لا طيب إذا وضحت نمشي بعد ذلك للبايوسينسيس أوف الهيموجلوبين. بما أن احنا عرفنا أن الهيموجلوبين بيحتوي على جزئين أساسيات، الكومبوننت بتاعت الهيم والكومبوننت بتاعت الجلوبين. عندنا الستادي بتاع البايوسينسيس كان بي ستاديد انتو ذي ثري ليفلز. الاول حاجه تصنيع الجلوبين يونس او التشين بتاعت الجلوبين سواء كان الفا او بيتا او غيرها على حسب نوع الهيموجلوبين بتاعنا، الجزء بتاع البروتين والسنس بتاع الهيم اورجانيك او البروفيتيك جروب والاديشن بتاع الفيروس ايون. وهنا الهيم بنقصد الجزء في اثنين هنا بدون الاكسجين اللي هو لو تذكر في الاستعدادات الاولى قلنا بنسميه بالبورفرين الاول التترا بايرول رينج اذا كان فيه فيروس ايون. اذا اضيف له الفيروس ايون بيكون كومبليت هيم يونت. سو هنا في اثنين بنقصد انه التصنيع بتاع البروستيتيك جروب بدا وزاوز زي اديشن اوف ذا فيروس ايون وهنا ذا ترانسفير اوف ذا اتاشمنت اوف ذا فيروس تو ذا بورفرين تترا بايرول رينج. هنمشي في الخطوات الثلاثة دي بشيء من التفصيل باعتبار واحدة من أهدافنا الأساسية في المحاضرة. في الجلوبين سينثيسيس بما إنه هو تصنيع بتاع بروتين، عارفين كل البروتينات يا شباب تصنع بواسطة الجينيتيك كود المعروفة بالترانسكريبشن من الـ DNA تمبلت تحت جين معين سواء كان من الألفا فاميلي ولا من البيتا لايك فاميلي. يحصل لها ترانسكريبشن من التمبلت تحت ال DNA الى المسنجر RNA. المرحله دي بنسميها ترانسكريبشن اللي هي النيوكليوتايد تحت ال DNA سيجمنت من الجين المعين اللي صنع لنا الفا الفا جلوبين بتترجم في شكل مسنجر RNA في داخل النواه النيوكليوس. Then the messenger RNA would take this transcripted code للسيتوبلازم at the level of the chromosomal synthesis عشان تتحول الكود دي be translated to the individual amino acids. الكلام ده بالتأكيد تكون أخذته في الـ basic biochemistry والـ DNA والـ structure بتاعته والـ translation والـ transcription دي من الأشياء almost بكتب من الثقافة العامة عند الناس. فهنا اي بروسيس زي ده زي ما قلنا جين معين هو اللي بيحصل منه ترانسكريبشن في شكل مسنجر ار ان اي في داخل النواه وبيطلع للسيتوبلازم عبر الممبرين الى السيتوبلازم في الكروموزوم الليفل بيحصل ترانسليشن بحيث انه كل ثلاثه نيوكليوتايد بيدوا كود معين لحمض اميني معين وبيعمل لنا السلسله بتاعت البرايمري استراكشر بتاعت البوليبتايد تشين بتاعت البروتين تتذكروا في قلنا هي بيبتايد بونز بين احماض امينيه مختلفه. في المسنجر ار ان اي بيفصل في شكل كودون وانتي كودون وستوب كودون كل واحد من دول ما معنا تفصيلا الان لكن بتدي يعني ترجم واحد من احماض امينيه من الامينو اسيد بول يحصل له سيلكشن عشان يكون في رقم واحد في البوليبتايد تشين وبعد ذاك منو من الاحماض الامينيه حيتصل معه بهيدروجين بيبتايد بوند عشان يدينا الداي بيبتايد و200 يدينا تراي بيبتايد اند سو اون. سو ذا سينثيسيس از هايلي ريجوليتد باي تو بالانس ذا برودكشن اوف ذا جلوبين يونتس اللي هي البروتين اند ذا هيم يونتس. اذا تخيل انه الهيموجلوبين عنده اربع وحدات تحت هيم جلوبين يونتس 12 و2 بيتا لابد يكون في يعني نوع من الاتزان in the process of the rate of the synthesis of the globins along with the heme synthesis لأنه كل واحد منه عنده ميكانيزم مختلفة وعنده باثوي مختلف في التصنيع.
التنظيم ده بيحصل كيف؟ اذا كان اذا ما حصل التنظيم ده وما حصل البالانس ده، اذا كان في اكسس جلوبين تشينز البورتو. نعم سؤال. اذا كان في اكسس من الجلوبين يونيتس او من البورفرين فري من الايون او الايون، اي واحد من المكونات الثلاثه تحت الجلوبين دي، اذا حصل لها اكيوميليشن بمعنى انه انتاجها كان اعلى من الباقيات الاثنين، بيكون في اكيوميليشن في السيل. نعم يا فتح المايك. لا عندك سؤال ولا بالغلط؟ طيب الفكرة الاعتقاد دي سوري شباب. بالغلط. اوكي نو بروبلم نو بروبلم. عادي. اذا قلنا البالانس دي تكون بين انه كمية الجلوبين المنتج المفروض تكون متوازية مع كمية البورتو بورفرين اللي هو التيترا بايرور رينج الفري من الايون، وكمية الايون المنتجة في الوقت المعين عشان يدونا يعني نفس الكمية المحتاجة لها. احنا عاوزين كله ايون او فيروس ايون مع واحد هيم ومع واحد جلوبين يونس سواء كان الفا او كان بيتا. فاذا اختل الريت ده لاي سبب من الاسباب بيحصل اكيوميليشن للزايد من المكونات الثلاثه ديل في السيل، بيعمل لنا سيل دامج وبيعمل لنا مشاكل ثانيه، وده يمكن قد يكون ما وقتها في سلايدات ثانيه قد نجيب جزء منها. الجلوبين برودكشن دائما يحصل له يعني كنترول في الترانسكريبشن ليفل اللي هو في داخل النيوكليوس، في انزيمات معينه وفي بروتينات معينه بتعمل على الكنترول او الاستيميليشن اوف ذا سنسيتيف اور ذا ترانسكريبشن ستيب في داخل النيوكليوس من الدي ان اي تمبليت او الفراجمنت بتاعت الجين المعين. الكنترول ده اما يكون ب quantitative increasing or decreasing، اما يكون في stimulation للانتاج بانه والله في لو جلوبين يونتس وفي في المقابل هناك في ال انا عندنا more porphyrin ولا more heme more ion، فيكون في يعني positive increase او the stimulation لل increasing of the process or decreasing of the transcription or the protein synthesis على حسب الحاويه الخليه المعينه. الريجوليشن ده بيتم بالتالي: الريجوليشن اوف ذا جين اكسبريشن از ميديتد باي ريجوليتوري اليمنتس، هي دائما تكون بروتين فاكتورز يسموها الدي ان اي بايندينج بروتينز، بتعمل الوظيفه بتاعتها كان انتراكت اور بايند وذ ذا سبيسيفيك دي ان اي ريجون اللي هو ذا الدومين اللي بيحصل فيه السنسيت او الكود المعين لايك ذا بروموترز انهانسرز او السلايسرز اللي بتعمل تقطع عليه الفراجمنت بتاعت البروتين المعين. سو بصوره عامه تقسم لنوعين، اما بوزيتيف افكتورز ذات يعني in other words it's activators it stimulates the sensitivity of more globin units او suppressors او repressors بحيث انه تعمل نيجاتيف فيدباك وتدي يعني تو ستوب البرودكشن بتاع الجلوبين معينه او الترانسكريبشن ستيج. الكلام ده كله في داخل النيوكليس اوف ذا سيل. الهيم ايون في الناحيه الثانيه بيتم عنده علاقه بالترانسكريبشن فاكتورز، اذا كان في كميه هيم سينثسايز بكميه كبيره الريجوليتوري ستيب او الكي انزيم اللي بيعمل على اما تو ستيميليت البرودكشن بتاع الهيم او تو ستوب البرودكشن بتاع الهيم اللي هو الاي سينسيز الالفا ليبيوليك اسيد امينو سينسيز او امينو اسيد سينسيز، ده اول خطوه في الهيم سينسيز، بيكون يعتبر ب اكتيفيتر اذا في وجود الحديد. اذا كان في كميه بتاعت ايرون كويسه او فيروس ايرون ممكن الانزيم ده يعمل على الاستيميليشن بتاع سينسيز على الهيم كخطوه اولى، هنشوفها في السلايدات الجايه. اذا الهيم ليفل وصل للحد المعقول بحيث انه في كله مولكيول بتاع الجلوبين عنده هيم مقابل له،
في الحاله دي نفس الانزيم بيعمل بلوكينج باك، يعني كده بيسميهم الكي انزيم في البروسيس بتاع الباث واي بتاع الهيم سينثيسيس. So it will block the ALA enzyme to not go for the synthesis. هنشوف المهمة بتاعته شنو في الصيدليات الجاية بتاعت الباث واي. الهيم بيرميتنج اكتيفيتورز بتكون زي ما قلنا الجلوبين سينثيسيس اند فورميشن اوف ذا هيموجلوبين. اذا في حوجه للهيموجلوبين زياده او جلوبين زياده سوري بتعمل ستيميليشن للهيم سينثيسيس في الناحيه الثانيه. طيب الاوفر فيو اوف الهيم سينثيسيس ذاك اذا كان يعني خدناه باختصار الجلوبين الديفرنت جلوبينز كنا هي جينيتيك كود بتحصلها ترانسكريبشن في النواه تطلع للسيتوبلازم على مستوى الرايبوزوم الليفل بتعمل ترانسليشن للكود الجينيتيك كود الى امينو اسيد سيريز وتدينا البوليبتايد تشين اللي هي السكيلتون بتاع البوليبتايد تشين بتاع البروتين المعين اذا كان الفا ولا بيتا ولا سويفر. الجزء الثاني من تصنيع الهيموجلوبين هو البارت على الهيم وهنا حناخد فيها اوفر فيو الهيم سينثيسيس كومبارتمنت يعني بيصنع وين والريت ليميتنج ستيبس اللي هي ذكرناها قبل شويه الانزيمات اللي بتعمل على اما ستيميليشن اوف ذا بروسيس اوف ذا برودكشن اور ستوبينج اور ذا بلوكينج ذا بروسيس تو ريليز ذا برودكت اور تو ستوب ذا برودكت. الجزء الثاني في الاوفر فيو ده هنشوف الجانب الميتابوليك باث واي المسار بتاع التصنيع بتاع الهيم هيمشي من وين لوين وهل يكون له في السيتوبلازم ولا في الميتوكوندريا ولا العكس ولا كله هنشوف في التفصيل هنا. بعد ذاك من الاشياء المهمه في الهيم سينثيسيس بروسيس والديجريديشن بتاعها الديس اوردرز ريليتد للهيم سينثيسيس او للديجريديشن بتاع الهيم من ضمنها الموست امبورتنت هي الليد بويزنينج والديفرنت تايب اوف بورفيريا ودي تكون اذا كان في انزيمز بتاعت الباث واي بتاع الهيم سينثيسيس ديفيشنت اما جينيتيكالي ما بيتم تصنيعها او يكون كميتها اقل من الحوجه بتاعت الجسم بتدينا انواع مختلفه من البورفيريس اللي هي ديس اوردرز ممكن تعتبر نوع من الـ من الـ من السيندرومز اكثر من انها هي سبيسيفيك ديزيز لانها متعدده وانواع مختلفه. لكن الموسكو منها هيباتي بورفوريا والكيوتينيوس بورفوريا. جميل. طيب الكومبارتمنتس اللي بيتم فيها تصنيع الهيم اللي هي البون مارو mainly to supply the hemoglobin of the RBCs او الليفر can synthesize some of the heme to supply the production of the cytochrome B450 system. جلس عشان الناس تكون مرتبطة مع المعلومات مع بعض لو تذكر في بداية أول سلايد في الانترودكشن قلنا ما هو الهيموجلوبين لوحده ولا الهيموجلوبين والميوجلوبين لوحده هم اللي بيحتوي على الهيم. الهيم برودكت او هي المركب بتاع الهيم ده الكونتيننج الايرون او الفيروس ايرون موجود في مجموعه من البروتينات الثانيه والانزيمات الثانيه من ضمنهم السيتوكروم بي 450 سيستم بتاع ديتوكسيفيكيشن ودي الفانكشن ساعه السيتوكروم بي 450 اللي بينتج في الليفر. الفانكشنز هي الزينوبايوتكس والدراج ميتابوليزم الديتوكسيفيكيشن المفروض بيكون عنده دور في الفيتامين دي ميتابوليزم والبايل اسيد ميتابوليزم كذلك في الكوليسترول ميتابوليزم سينسيز او ديجريديشن او الستيرويد هرمونز والستيرويد برودكت سينسيز كلها عندها علاقه بالسيتوكروم بي 450 سيستم ودي كلها مسؤوله منها الليفر. So الاشياء بالبلو دي يا شباب هي الفانكشنز بتاعت السيتوكروم بي 450 اللي هو واحد من البروتينات اللي تحتوي على الانزيمات تحتوي على الهيم وتنتج في الليفر هيم خاص للسيتوكروم بي 450. انا فصلت فيها في السلايد دي لانه بعدين في الديس اوردرز واحده من المشاكل بتاعت الهيم سينثيسيس او الديجريديشن بتاع الهيم مرتبطة بالسيتوكروم بي 450 بتاع الليفر. الباثوي فيه 7 ميجر ستيبس وتتحفز ب 7 انزيماتيك رياكشنز بالصورة التالية. في الميتوكوندريا بيتم الستيب الأولى من الباثوي بتاع الهيم سينثيسيس
بعد ذاك يمشي للباثوي للسيتوبلازم او السيتوسول، بيتم فيه ستيب 2 3 اند 4 من الباثوي. بعد ذاك في الميتوكوندريا باك اجين الباثوي يمشي في داخل الميتوكوندريا، بيتم فيه ستيب 5 6 اند 7، ومنها بيجينا شكل هيم كامل موليكيول. سو المسار ده يا شباب بيصار مزدوج، بيبدا في الميتوكوندريا، بيطلع في السيتوبلازم، يدي خطوة ثلاث خطوات، خطوة رقم اثنين ثلاثة وأربعة، بعد ذاك يرجع ثاني يكمل في الميتوكوندريا. الأشياء الأساسية في الاختلاف في التفاعلات يا شباب في الميتوكوندريال رياكشنز والسيتوبلازميك رياكشنز، إنه كل الستبس اللي تتم في الميتوكوندريا دائما تكون يعني تحتاج لأكسجين، وباعتباره المصنع بتاع الطاقة الأساسي في داخل الميتوكوندريا، الخطوات في الميتوكوندريا بتكون ريتش ان أكسجين، والخطوات اللي تكون في السيتوبلازم تكون ما فيها يعني حوجة للأكسجين بير سي، فبالتالي تاخد مسارها في اللاين. المسار ده أقرب مسار له تاني يا شباب شنو في البايوكيمستري، مر عليكم مسار قريب للمسار ده، بيكون في الميتوكوندريا بيمشي ياخد كم ستيب في السيتوبلازم، بيكمل في ميتوكوندريا جي. نعم الميتابوليزم موجود لك الميتابوليزم في الجينوم جلايكوجين، جلايكوجين يا بنتي ولا يا ولدي؟ لا دلائق ما نلاقي الصوت بيقطع يا ايمان. ميتابوليزم الميتابوليزم سايكوليسيس الجلايكوليسيس بيتم بين السيتوبلازم والميتوكوندريا، يس، اللي هو الستبس الاولى الانيروبيك جلايكوليسيس بتكون في السيتوبلازم، بعد ذاك بيمشي في الميتوكوندريا اللي هي في الكريب سايكل، صحيح، والالكترون ترانسبورت تشين. طيب في مسار ثاني غير ده غير الجلايكوليسيس؟ الجلوكوز سينثيسيس الجلوكوز سينثيسيس برضه إلى حد ما ممكن تبدأ في الكريب سايكل اللي هي في الميتوكوندريا، وتكمل في السيتوبلازم. وات ايلس ثاني؟ موست يعني فيموس باث واي خدتوا اليوريا سايكل. اليوريا سايكل واحدة من الاند ستيج بتاعت البروتين ميتابوليزم، بتبدأ في الميتوكوندريا تاخد كم ستيب في السيتوبلازم، تكمل تاني في الميتوكوندريا. So it is most similar to this pathway. طيب نكمل يا شباب. هنا خدنا ساعة الآن تقريبا. الـ summary of the hemp biosynthesis، الستيب الأولى البريكيرسر لتصنيع الهيم، أول خطوة هي الحمض الأميني بتاع الجلايسين زائد السكسينايد كوينزيم A. الستيب دي بتتم في داخل الميتوكوندريا، اللون الاورنج الثقيل ده دي الميتوكوندريا زي ما شايفينها في الليفت. فالفيرست ستيب هي الجلايسين بلس سكسينايد كوينزيم A بتحفز بالانزيم الاول اللي هو ال ALA سينسيز، تدينا الالفا ليبيولينيك اسيد، الكومبينيشن بتاع الجلايسين والسكسينايد كوينزيم A بدون اول مركب في الخستبه الاولى في الميتوكوندريا اللي هو كوندنسيشن اوف جلايسين ويز سكسانايك انزيم اي باي ذا الفا ليبيوليك اسيد سينسيز انزيم، وبيطلع للسيتوبلازم في الخطوه الثانيه. خلونا في الخطوه الاولى دي لانها هي الكي ريجوليتوري ستيب، او الخطوه بتاعت الريجوليشن بتاع السينسيز بتاع الهيم. So this enzyme, the ALA synthase enzyme, is the key enzyme or the rate limiting enzyme. If there is a need for more heme, it will stimulate the process of formation of the ALA, who are alpha linolenic acid, by condensation of the glycine and succinyl coenzyme A with this enzyme. If there is sufficient amount of the heme in step 7 in mitochondria, then this heme will be
I'd like an stimulator of this enzyme to stop the process of by going to the same pathway. فكمية الهيم تدي نيجاتيف فيدباك للـ ALA synthase اللي هو rate limiting enzyme. It will not go for condensation of these to go to the other steps. The rate limiting enzyme هو enzyme number one. الانهيبيتر بتاعه شنو؟ sufficient amount of the heme produced او هناك في غير الهيم هو الجلوبين يونس. اذا كان في ما في جلوبين زايد يعني مع انه ما محتاجين لهيم زايد عشان تمنع الجلوبين، بالتالي ما في داعي الخطوه تمشي قدام. So this is a rate limiting enzyme or the key enzyme which can activate. الستبس الثانيه اللي هي ال 2 ALA بيحصل لهم كونديشن زي كده يدونا البايرو فوسفيت بي جي اي اللي حنشوفه في السلايد الثانيه باسمه الكامل. والخطوه الثالثه والرابعه دي يتم في السيتوبلازم اللي مش شايفينها هنا، وبترجع بعد ذاك الخطوه خمسه وسته وسبعه في داخل الميتوكوندريا. ده الاوفر فيو او السمري بتاع البايوسينسيس. تذكروا اول حاجه انه الستيب الاولى اللي هو الريت ليميتنج انزايم اللي هو الاي ال اي سينسيس، والخطوات الثالثه الثانيه والثالثه والرابعه تتم في السيتوبلازم، بعد ذاك الخطوات خمسه وسته وسبعه بتكون في داخل الميتوكوندريا مره اخرى بدينا كومبليت هيم. اخر حاجه قبل الهيم سينسيس هنا الخطوه رقم سبعه المركب ده اللي هو البايرو البورتو بورفرين هنشوف في السيارات الجايه. هو عباره عن بورفرين ما فيه ايرون يونت او ما فيه فيروس يونت. فالخطوه دي جايه خطوه مهمه جدا، عندها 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 ارتباطات بحياه ثانيه خاصه في الديجراديشن والتوكسيسيتي والديس اوردرز بتاعت الهيم سينسيسيس. تذكروا دي هنشوف الخطوات بصوره سريعه في السيارات الجايه عشان الناس ما تمل المحاضره. اي سؤال سو فار؟ السبب الاولى يا شباب في الميتوكوندريا هي قلنا الكوندنسيشن بتاع السكسينايل كونزايمين مع الجلايسين في وجود البيرودوكسال فوسفيت فيتامين بي 6، والانزيم الفاعل للخطوه دي هو الاي ال اي سينسيز اللي هو الانزيم الريت ليميتنج انزيم. بيحصل فيهم تو مولكيولز من واحد من الجلايسين واحد من السكسنايك وانزيم اي بيحصل لهم كوندنسيشن مع بعض بيدوا الاي ال اي اللي هو الفا ليبيونيك اسيد. جميل؟ او الدلتا ليبيونيك اسيد. الانزيم الاي ال اي سينسيز زي ما قلنا لوكيتد في الميتوكوندريا ان از ليميتنج انزيم عشان الناس تتذكر، وبيعمل على ارتباط ده الجلايسين امينو اسيد هنا في المربع بالاحمر ده، وده السكسنايك وانزيم اي بواسطة الانزيم بتاع الـ ALA synthase في وجود البايرو فوسفيت او بايرودوكسال فوسفيت بدي يعني يزيح الكوينزايم A من السكسنايك كوينزايم A، ويعمل ارتباط بين الكربون يونس هنا شايدين المركب ده كانترميديت موليكيول هو الفا امينو بيتا كيتو اديبيك اسيد. والخطوه دي انترميديت في الغالب ما بتسكر في الرياكشن ساعتنا، والـ ALA synthase يكمل الى الدلتا الفا اللي هي الدلتا امينو ليبيونيك اسيد اللي هو ALA بالعلامه الدلتا دي اول خطوه اللي هي الكوندنسيشن بتاع الاثنين دول السكسنايك وانزيم مع الجلايسين. من هنا بيطلع من الميتوكوندريا وبتبقى اذا كان في ديفيشنسي في الانزيم بتاع الALA سينسيز بيكون في الامينو الامين انيميا سوري نتيجه ل او اذا كان حتى البيرودوكسال فوسفيت كان ديفيشنت الخطوه دي لانه ده فيها كوينزايم او كوفاكتور البروسيس ده ما بيتم عشان يدينا الكوندنسيشن بتاع الدلتا لامينو ليبيونيك اسيد. فالبيرودوكسال فوسفيت ديفيشنسي كان ليد تو سم تايب اوف ذا انيميا ويتش از باي ستوبينج ذيس بروسيس اوف ذيس فيرست ستيب اوف ذا ريأكشن. السبسة الثانية همشي فيها بصورة سريعة اللي هي السبسة الثانية فيها تو مولكيولز اوف دلتا ليبيونيك اسيد او امينو ليبيونيك اسيد كوندنس تو فورم البورفو بايلونيجين بي بي جي
وهي ده اول واحد من البايرول رينجز او تذكرها في السلايد الثانيه والثالثه، كان شكل خماسي الاضلاع بتاع المركب، والانزيم اللي بيحفز الخطوه دي هو ال ALA ديهايدروجينيز او ديهايدريتيز انزيم. والزنك ممكن يعني يكون جزء من المركب البناء بتاعه اللي هي زنك، وبينهبيتد بالليد. دي من الاشياء اللي بعملها باللون الاحمر، دي اشياء مهمه في الرياكشن. سو خطوه رقم اثنين هي تو دلتا ليفيونيك اسيد، بيحصل لهم كوندنزيشن يخططوا مع بعض في شكل بايرول رينج، وبيسموه بالبورفو بايلونجين او بي بي جي. والانزيم بتاع ال اي ديهايدريتيز، دي هيدريتيز معناها شنو؟ يزيح ووتر موليكيول من المركب بتاع التو الدلتا ليفيونيك اسيد، وبيكون محتوي على الزنك كميتالو بروتين بارت اوف ذا انزيم. وطول ما ده واحد من الهيفي ميتالز، اذا لقينا هيفي ميتال اخر زي الليد بيعمل انترفيرنس معاه، وبيعمل له انهبيشن وبيعمل بلوك للبروسيس ده. فدي اوتوماتيكلي احنا ذكرنا الستيب والسبريشن بتاعه او الانهبيتر بتاعه. الستيب رقم 3 اللي بيحصل فيهم الكوندنزيشن اوف ذا فور بورفو بايرونيك جينز البايرول زينك زيت في شكل التترا بايرول ان يورو بورفو بايرونيك جين 3. دي الخطوه بيحصل فيها يعني اربع وحدات من الستيب اللي فوق دي هي البايرول رينج، تتحدث تدينا اول شكل بتاع تترا بايرول رينج ويكون ان ساتوريتد. والخطوه الرابعه هي يكون فيها الكونفرشن اوف ذا يورو بايرونيك جين او بورفورونيك جين للكوربرو بورفو بايرونيك جين 3. والثلاث خطوات دي بيتموا في السيتوبلازم يا شباب لو متذكرين في الاوفر فيو اللي اخذناها في السلايد السابقه، ودي الستبس. ما اظن اي من البايكيمست في اي كليه من كليات الطب يكون يعني انترستد في انه يسالكم من الديتيلز بتاعت الاستراكشرز دي ولا الستبس بتاعت الرياكشنز، بقدر ما المطلوب منكم الفهم العام للي بيحصل شنو. سو الخطوه الاولى هنا اللي هي ال ALA 2 ALA مع بعض عملوا بايرولينج دون البورفو بايرولوجين. الخطوة الثالثة اللي هي أربعة من البايرولينج دي بيتحدوا مع بعض عشان يدونا اليورو بايرولوجين 3. والستيب اللي في النص هي الأربعة دي يكون فيها الكوربو بايرولوجين، بيحصل فيه إزاحة بتاعت كربون دايكسايد، أربعة من كل واحد من ديل 1 كربون دايكسايد في الغالب الموجود هنا ده، وعشان يدونا الشكل بتاع البروتو بورفونوجين هي خطوة رقم 5، وبيكون فيها إزاحة الكربون دايكسايد أجين مرة ثانية. وأخيرا بيدونا البورفو البروتو بورفونوجين في خطوة رقم 6، ومنها 7 إضافة الحديد كخطوة بتاعت تكميل البورفرين إلى كومبليت هيم. So these are the 7 steps in general. Step 2, 3, and 4 take place into the cytoplasm. Step 5, 6, and 7 plus 1 will take back into the mitochondria. The porphobiologen and porphyrinogen are colorless, but they are readily oxidized to porphyrin, which is a colored compound. So دي واحدة من الأشياء المهمة في المسار بتاع التفاعل ده يا شباب، اللي هو انه اذا كان المركبات الموجوده في السيتوبلازم كلها هي كالرلس، ولانه اذا البروسيس مشي بصوره طبيعيه حتمشي للمسار بتاع داخل الميتوكوندريا، وتكون تكون لنا البورفرين الرينج الرباعيه البيرول، ودي كالرد وتتاثر باليو في لايت. ودي واحده من التست اللي ممكن يعملوا بها كشف ليه البورفرين رينج في البلد او في اليورين او في البودي فلويدز بصوره عامه. ما مطلوب منكم تحفظ الخطوات دي بقدر ما انه زي ما ذكرت قبل شويه انه تفهموها. وهنا خطوات رقم 5 و6 و7 اللي هي 7 دي الخطوه الاخيره فيها اضافه بتاعت الهيم اللي هو الهيم سينسيس او الفيروتشيليتيز اللي يضيف الفيروس ايون للبورفرين رينج،
والتو ستيبس اللي قبليها في السيشنز بتاع البورفو بيرولوجي والجنريشن اوف بورفو بورفو بروتو بورفريجين سوري في ستيب 6. دي كلها خطوات بتتم فيها في داخل الميتوكوندريا. الاشياء المهمه فيها خالص هي هيم سينسيز انزايم اللي هو بيحفز الخطوره السبعه، اضافه الفيرس ايون للبورفرين رينج، الايرون بيكون اوكسيدايزد. اذا حصل له اوكسيديشن، بما انه من الفيرس ايون بقى للفيريك، من تكافؤ كان اثنين بقى لثلاثه، بيؤدي الى الهيماتين موليكيول بدل الهيموجلوبين موليكيول عادي، which can lose the property of carrying oxygen، لانه الاكسجين يا شباب ماينس 2 والفيروس ايون بلس 2، بيكون في فرصه للبايندنج بيناتهم. لكن اذا حصل اكسده للهيموجلوبين تحول الفيروس ايون اللي في داخل كل هيم يونت لفيريك ايون، تكافؤ تحول لثلاثه موجب ثلاثه، بتكون مركبه تسمى بالهيماتين، وبيكون ما عنده فرصه للبايندنج، او البايندنج مع الاكسجين بيكون فيري لو، وبالتالي بيؤدي الى نوع من الديفيشن بتاعت الهيموجلوبين. والهيماتين بيكون بيجي في البول بشكل دارك كالورد يورين، وبيكون نتيجه للميوت على الهيماتين. الديس اوردرز دي اخر يمكن سلايدات اللي هي خاصه بالديس اوردرز بتاعت الهيم سينثيسيس. ثلاثه اشياء اساسيه تو بي كونسيدرد، الليد بويزنينج والبورفيريوس والالكحول اند دراج ادكشن كونسيكونسيس. الاولى كان كل اخواننا في المسائل بتاع تصنيع الهيم او في المسائل بتاع الديجريديشن بتاع الهيم، اي واحده من الثلاثه دي عندها تاثيرات تؤدي الى نوع من اما انيميا او نوع من الامراض الوراثيه زي البورفيريوس، او لبعض الكونسيكونس بتاعت ادمان الكحول او ادمان المخدرات. سو خلونا نبدا بالاول الليد بويزنينج كيف ياثر في المسار بتاع التصنيف بتاع الهيم. قلنا الليد بويزنينج لانه واحده من المركبات اللي تكون موجوده في المصانع بتاعت البويهات والكيميكالز بصورة عامة والسولفنتس والمركبات اللي فيها أي حاجة لها علاقة بالدهانات، تكون فيها الليد واحدة من المكونات الأساسية، والويكرز عن المصانع دي يكون عرضة للبويزنينج بتاع الليد. أو الأطفال إذا كانت البنت بصورة عامة، أو لو لاحظوا كثير من التويز الألعاب البلاستيكية اللي بيلعبوها الأطفال بيكون في مكتوب عليها زي كوشنز او بريكوشنز انه not to be used by less than 3 years of age. يعني كتير من اللعبات البلاستيكيه للتويز بتاع الاطفال دي بتلقوا فيها التخدير ده بانه غير مسموح للاطفال دون الثلاث سنوات يتعاملوا معاها، لانه ممكن يكون فيها بعض الفولاتايل سبستنسز. حتى انتو الادلتس اذا كان بيرنتس ولا كانوا كنتوا سيسترز ولا براذر للتشايلد والانفانت، بتلاحظوا اللعبة بتجيبوها جديدة فيها روائح نفاذة زي روائح طيارة كده، دي جزء من البينتس اللي كان معمولة فيها جزء من البوليمرز. So they can have this poisoning due to either direct pains or due from the toys. ال lead poisoning تأثيره في المسار بتاع ال heme synthesis على الإنزيم الرقم اثنين اللي هو ALA dehydrogenase اللي بيعمل انهبيشن ليه، بالتالي يكون في الدلتا امينو ليفيوريك اسيد اكيوميليتد في البلود، وبيؤدي للبويزنينج بتاع البلود نتيجه للتراكم بتاع الدلتا امينو ليفيوريك اسيد، ويطلع في اليورين بيكون ظاهر ويكون بي ديتكتد باليو في لايت. كذلك الليد بويزنينج باعتبار واحد من الهيفي ميتالز بيعمل انهبيشن للانزيم بتاع الخطوه رقم سبعه، وذكر قلنا لك واحده من الخطوات المهمه في المسار اللي هي اضافه الفيروس ايون للبورفرين. فطول ما هو يعني من الهيفي ميتال وعنده شبه بالفيريك ايون او بالفيروس ايون زيه عنده تكافؤ موجب اثنين،
وممكن يعمل يعني كومبيتيشن معاه يرتبط معاه البورفرين او البورتو بورفرين انستيد اوف ذا فيروس ايون، ويكون عندنا مركب هو مثاله هيم لكن ما هو الهيموجلوبين بتاعنا او الهيم بتاعنا المعروف. وين الشباب؟ واضح النقطة دي؟ يعني التسمم بالرصاص الليد والرصاص يكون عادة في عند عمال المصانع بتاعت البويات بصورة أساسية، أو الأطفال ممكن يعني يتناولوا أي حاجة ويستنشقوا أي من الـ الفولاتايل سولفنتس، سواء كان ببينتس ولا أي من الناي بتاعت الكوزموتيك سولفنتس، ممكن تؤدي للليد بويزنينج، وبيأثر في تو انزيمز اللي هو انزيم بتاع الاي ال اي ديهيدريتيز او هيدروجينيز، والفيرو تشيليتيز رقم 7، يعني خطوه رقم 2 ورقم 7، او انزيم رقم 2 وانزيم رقم 7. ويوجد الاثنين ديل بيؤدي الى الاكيوميليشن بتاع المركب السابق اللي كان المفروض يتحول للبايرول رينج في الحقبه الاولى او بتاعه البورفرين، وبالتالي يؤدي في يظهر في اليورين. النوع الثاني من الديس اوردرز عنده علاقه بالمسار بتاع تصنيع الهيم اللي هي البورفيريز، والبورفيريز هي جروب اوف ديس اوردرز ريليتد تو ذا هيم سنسيتيفيتي. اذا كان في اي واحد من الانزيمات السبعه ذكرناهم في المسار بتاع تصنيع الهيم حصل فيها ديفيشنسي، اما جينيتيكلي انهيرتد الدي ان اي بتاع البيشنت ما بيدي تصنيع الانزيم المعين، اذا قلنا الانزيم اللي هي اي ال اي هيدريتيز يدينا نوع بتاع البورفيريا اللي هي اكيوت انترميتنت بورفيريا، ودي عندها علاقه بالليفر بصوره اساسيه، وبيسموها سم تايمز الهيباتيك بورفيريا، واحده من الفيري كومن ديس اوردرز. النوع الثاني اللي هو البورفيريا كيوتينيا تاردا بي سي تي، دي الاكثر شيوعا الموست كومن، والديفيشنت انزيم فيها اللي هو اليوروبورفيرينوجين 3 دي كربوكسيليز انزيم، يكون ديفيشنت اما كومبليتلي ما بيصنع او بينتج بكميه اقل من الحوجه بتاعت الجسم. الديفيشنت بتاع الانزيم بتاع اليوروبورفيرينوجين 3 دي كربوكسيليز اللي هي خطوه رقم 3 بعد ما حصل البورتو بورفيرينوجين، بيكون اكيوميليشن بتاع اليورو بورفيرينوجين 3 ويظهر في شكل تي كلرد يورين، لون البول بتاع المريض يكون زي اشبه بالشاي الاحمر. البتاع ده سنسيتيف لليو في لايت، بالتالي بيعمل بليسترز او تصبغات في الاجزاء المعرضه للشمس اللي هي اليدين او الكفين او الفيس او اي انكفرد سكين في البيشنت معين، لانه سنسيتيف تو ذا لايت، وبتكون زي الصوره شايفينها هنا دي. فدي الموست كومن بورفيريز، لكن في بورفيريز ثانيه هنذكرها في الجدول الجاي في السلايد اللي بعد هنا دي. So these are the different steps of the synthesis of the heme. الميتوكوندريا قلنا فيها أول خطوة بتاعت الجلايسين مع السايكو انزيم A وactivated بال ALA synthase انزيم. إذا كان في deficiency في الفيرودوكسال فوسفيت تؤدي لي نوع معين من الأنيميا، أو إذا كان الإنزيم ده بتاع ALA synthase انزيم كان deficient، وفي الحالة دي بيكون اسمها سايدروبلاستيك انيميا اكس لينكس جينيتيك ديس اوردر، عندها علاقه بالاكس لينك جين اللي بتاعت الكروموزومات بتاعت ال تحدد الجنس سواء كان ميل او فيميل، والحاله دي يكون الاكيوميليشن بتاع الجلايسين والسكسلايكو انزيم ايه، لانه في انهبيشن هنا. فالجلوكوز والهيم زي كان سبريسيس انزيم اللي هو الدلتا امينو ليبيونيك اسيد سينسيز انزيم، وده ذكرنا انه هو ريت ليميتنج انزيم. سو الديفيشنسي بتاعته اذا كان لاي سبب من الاسباب في ديفيشنسي هنا بيؤدي للاكس لينك انيميا اللي هي سايد زيرو
بلاستيك انيميا. الانواع الثانيه في السيتوبلازم كلها تؤدي اما الليد بويزنينج، تكون الانزيم رقم اثنين هو الدلتا امينو البيراسيد في هيدروجين دي هيدريتيز اذا كان ديفيشنت بي، او يكون في الليد بيعمل عليه تاثير ويعمل له البلوكينج، بالتالي يكون في اكيوميشن بتاع الاي ال اي اللي هو الدلتا امينو البيراسيد ويؤدي لامساك بتاعت الليد بويزنينج. او الخطوه الثالثه بتاعت اكيوت انترميتنت بورفيريا او البورفيريا بتاعت الهيباتيك بورفيريا دي في الستيب رقم ثلاثه اللي هي البورفيرينوجين دي امينيز انزيم يكون ديفيشنت يؤدي للنوع ده من النوع ده في السيتوبلازم. والبورفيريا كوتينيا التارده اللي عندها علاقه بالسكين والبلاسترين بتاع السكين بتكون نتيجه لديفيشنت انزيم بتاع اليوروبورفيرين دي كاربوكسيليز انزيم، اذا كان ديفيشنت جينيتيكالي او لاي سبب اخر يؤدي لبورفيريا الكوتينيا التارده دي قلنا هي الموست كومن. واجين الليد بويزنج بيحصل في خطر رقم سبعه بتاع اضافه الفيروس ايون للبورفرين او البورت بورفرين عشان دي نهيم، وبما انه الليد هو من الهيفي ميتال زيه زي الحديد فممكن نتخيلها في انه الليد ينافس الحديد في ارتباط مع البورفرين عشان يدينا بدل ما يديني هيم كامل يدينا ميتالو بورفرين، لكن الميتال بار بتاعته ما هي ايون انما هي ليد، وبالتالي يكون ما في هيم للجسم بصوته المعروفه ودي الاشكاليه. سو الهيم هو انهبيتر لل ALA سينسيز انزيم اكتيفيتي، والهيم انكريز ليفل بتؤدي الى سبريشن سوري الديكريز هيم بتؤدي الى انكريز اوف ذا ALA سينسيز اكتيفيتي، والانكريز هيم كونسنتريشن بدي فيدباك للسبريشن بتاع الاكتيفيتي بتاعت الاي ال اي سينسيز زي ما ذكرت في السلايد الاولى هناك. اخر حاجه الدراجز والالكحول كيف تاثر في الهيم سينسيس. الالكحول يا شباب زي ما عارفين واحده من التوكسينز للجسم وغريبه على جسم الانسان، على جسم الانسان بصوره طبيعيه ما ينتج كحول في داخله ويكون جزء من البروسيس بتاعه، انما هو يعني ماده بياخذوها الناس الاديكتد للكحول او الدراجز المختلفه سواء كان نباتيه ولا كان غير نباتيه. النوعين دي بيعتبروا توكسينز، فالليفر يتعامل معاهم بالديتوكسيفيكيشن بروسيس بتاعه، والانزيم الاساسي في البرنامج ده هو اسيتوكروم بي 450 انزيم سيستم بتاع الليفر بتعمل الاكزينوبايوتكس والدراج ديتوكسيفيكيشن. فاذا كان في اكسترا الكحول كومبيرد مع انسان ابر نورمال عادي نون الكحوليك تيتو تيلر او نون دراج يوزر، الفرق بين الاثنين ديل انه الليفر بتاعت الكحوليك ادكتد بيرسون بتكون محتاجه لانتاج بتاع سيتوكروم زياده عن اللزوم او زياده عن المستوى الطبيعي بتاعها، وبما انه السيتوكروم بروتين او الانزيم هو من الهيم كونتيننج انزيم so some of the heme which is synthesized by the bone marrow for the RBCs will be used by the liver in the cytochrome to compromise the detoxification of the alcohol or the drugs. So an alcohol addiction or drug addiction need more cytochrome P450 activation, بالتالي it will take some of the enzymes of the heme synthesized by the liver would give no feedback for the ALA synthesis consequently, but because their body synthesize more heme they will have more intermediate metabolites like the uroporphyrinogen 3 which is light sensitive. We put in them بعض الانيميز الناس اللي addicted للدرجز دي نتيجه للديفشنز بتاعت الهيم او لاكتيفيشن بعض المركبات البسيطه في التصنيع. So the heme degradation المسافة بتاع تكسير الهيم بعد ما صنعناه عنده عمر افتراضي بيحصل فيه بتاع تكسير، والديجريديشن بتاعه بيتم بالريد ليميتنج انزيم اللي هو الهيم اوكسجينيز انزيم، والرياكشن يوتلايز المولكيولر اكسجين ال NADPH which is produced في المسافة بتاع تصنيع البنتوز فوسفيت باثوي
الهيستوز مونوفوسفيت باثوي لو تتذكروه. طيب الرياشي يوتلايز ان اي دي بي اتش زي ما قلنا، وفي هو الليس وذا ريليز اوف ذا ايرون اند ووتر كربون دايوكسيد اند بايلوريدين، تكسير الهيم موليكيول بيدينا مركبين اساسيات ايرون موليكيول وبورفرين. البورفرين يتكسر الى كربون دايوكسيد زائد بايلوريدين، والبايلوريدين هو ووتر انسوليبل بالتالي لابد يتحول لمركب اخر ومعه هو يوزلس، بيتحول للبايلوروبين، والبايلوروبين بواسطه انزيم بتاع البايلوروبين ريدكتيز انزيم يتحول لبايلوروبين، والبايلوروبين يمشي في الليفر يحصل له كونجيجيشن اما بمونو جلوكورونيد امايد اسيد او داي جلوكورايد اسيد، ودي يسموها بتاعت الكونجيجيشن في الليفر عشان يبقى ووتر سوليبل، يتحد معاه وحدات من الجلوكوز تاكسيدا في شكل جلوكوريك اسيد. بعد ذاك يمشي السلول ريليز في السيستم عشان يمشي البايل جويس يكون جزء من المكونات بتاعت البايل. طيب ده اختصار للمسار اللي هو النورمال ار بي سيز يحصل لها بريك داون باعتبارها واحده من اهم البروديوسر للهيموجلوبين او الهيم كونتيننج بروتين. ممكن تكون في other heme containing protein يحصل لها degradation، لكن هنا مركزين احنا على الهيم هيموجلوبين degradation. so الهيموجلوبين في اللايف تايم بتاعته بعد 120 يوم اذا اعتبرناه خلاص عمره الافتراضي انتهى بيتحلل الى جلوبين يونتس، اربعه جلوبين يونتس 2 الفا و2 بيتا، وكل واحد من ديل بيحصل له بروتيولايسيس يدينا السيريز بتاعت الامينو اسيد باعتباره بقى بيور جلوبين يونتس، بيجا بيور سيمبل بروتينز، فتحلل كلها بالبريوزيك انزيمز الى امينو اسيد، والامينو اسيد تمشي للامينو اسيد بول وبتمشي في المسار بتاع التصنيع او الاستغلال بتاع الامينو اسيد حسب الحيوية في الجسم. المكون الثاني بتاع الهيموجلوبين هو الهيم يونتس، في كل هيموجلوبين عندنا اربع هيم يونتس زي عندنا اربع جلوبين يونتس، بتتحلل الى جزئين اساسيات الايرون يونت اللي هي الفيروس يونت والبورتو البروتو بورفين بورفين او البورفرين يونت، which again is hydrolyzed into carbon dioxide which can be exhaled in the air or the bilirubin او البيلروبين اللي هو كان خطوه انترميديت تحول الى بيلروبين المركب اللي ذكرناه شويه وانه هو not useful في الجسم، فبالتالي يتحول الى بيلروبين بالبيلروبين ريدكتيز انزيم وده في شكل الفري can be uptaken by the liver. في البيلروبيدين فري لانه again it's water insoluble cannot be transported in the blood unless bind to the albumin زي الفاتي اسيد، ففي داخل البلود سيستم بيكون منتقل او يحصل ترانسبورت بالاتشمنت مع الالبومين ويمشي للليفر be uptaken by the liver to be conjugated اللي هي الخطوة في الليفر بتاعت النادية يسموها conjugation عشان تخليه water soluble بايلوربين مع جلوكوز يونت، والجلوكوز يكون اوكسيدايز عشان نسميه جلوكورايد يونت، قد تكون جلوكوريك اسيد واحد ولا تو جلوكوريك اسيد مع كله بايلوربين يونت. بعد ذاك بيحصل له باعتباره بيبقى water soluble ممكن يمشي للفيسز يحصل له excretion في الفيسز في شكل السيركوبايلين او السيركوبايلونجين او يمشي يحصل له اكسكريشن في اليورين في شكل اليوروبايلين او اليوروبايلوجين، وده الجزء بتاع الاكسكريتد. الكميه الاكبر من البايلوروبين بيحصل لها ري ابزوربشن وجو باك للليفر عشان تمشي في البايل سيستم وكان بي ريوز. الديس اوردر ده عنده علاقه بال الهيم ديجريديشن او بريك داون بتاع الهيم اللي هي عندها علاقه بالبايلوريفيدين ده المركب الاول بعد ما البايرون رينج بتاعت الهيم حصل لها تكسير وطلع منها كربون دايوكسيد ادتنا البايلوريفيدين ده المركب الاربع بايرولز متحده مع بعض لكن بشكل اوبن تشين، ده بايرول رقم واحد بايرول رقم اثنين ثلاثه اربعه كانوا متحدات بهنا مع بعض حصل بريك داون للبوند دي ادتنا البايلوريفيدين، ولانه ووتر انسوليبل لابد يحصل له ريدكشن للبايلوروبين وبالواسطه ال ان اي دي بي اتش بيحصل له ريدكشن ويدينا الربطه دي تبقى ربطه مشبعه ويدينا البايلوروبين.
البايلروبين بيتم يعني استغلاله في الكبد عشان يحصل له كونجوجيشن وال يمشي في البلود ستريم، اما تو بي اكسكريتد في اليورين او الفيسز او تو بي يوريوتلايز في البودي. الديتكشن بتاع البورفرينز زي ما ذكرت قبل انه قلنا البورفرينز كالورد عندها الوان معينه وهي الملون الاساسي بتاع البايل سيستم، والبايل صوت اللون الاصفر بتاع العصاره بتاعت البايل هي عباره عن الاسد بتاع البورفرين، وده اللون الصبغه الصفراء المعروفه بتاعت البايل سولت والبايل جويس. بالنسبه للبلانس المركب المقابل للبورفرين هو الكلوروفيل، المواد المصبغه للنبات باللون الاخضر دي الكلوروفيل، تعمل نفس الرول بتاعت البورفرين في البلوت بتاع الانيمالز ولا الهيومن. البورفرو بايلونوجينز في السيتوبلازم الذكر قلنا هي كالرليس، وبالتالي كان نوت بي ديتكتد ان ذا سيستم unless it has been transported into porphyrin و can be detected in the urine or the feces و it can be used for the cancer therapy in some of the cancer phototherapy و بيستخدم في شكل علاج. Thank you شباب.